دنزاں اوستے بالتہ۔ نبشتہ کار اصغر زہیر۔ ناعلاجیں زندگی ہون ءِ ہاترا۔ منی چو شیہک، او شیہک۔ چے ابا؟ تو منی چو برو اوتمان ءِ گاڑی ءَ بک کن ءُ بیا، بلے بگوش دیر مکن کہ پت ءَ اشتاپیں کارے کپتگ، جمپگ ءَ روگی۔ زندگی ءِ گم ءُ گرٹی ہلاس نہ باں۔ چہ ہما روچ ءَ ودی ببو گریوگ ءَ ئے داں کہ بمر ئے۔ امیتان ءَ وتی بڈ ءِ چادر زرت ءُ پونز ءُ دپ ساپ کتاں ءُ دست ءُ بروتان ءَ مرزت۔ چادر پدا وتی کوپگ ءَ گیگ ءُ گوم کت۔ اے امروز گمانی اولاک انت۔ مردم گوشاں ما وتی چک سور داتگ ءُ مئے گم نوں چٹتگ انت۔ منی ہیال ءَ چکانی سور دیگ ءَ پد دگہ نوکتریں گم ودی باں۔ آ گم کہ چک سور دیگی انت، راست انت کہ ہلاس باں۔ چکاں چون سور دیئے، کجا سور دیئے؟ بلے چکانی سور ءَ پد دگہ گم جان کشان بنت کہ چکانی نوکیں زندگی چون گوزاں۔ آہانی نوکیں لوگ ءُ نوکیں مردمانی روشت گوں آہاں چون باں؟ باریں چکانی روشت گوں وتی نوکیں لوگ ءَ چہ پیم باں؟ اصل ءَ مئے دوا ہمیش انت۔ انچو گوشئے جنین چک مئے سرا بار انت۔ انچو کہ نانش در کئیت، پت وتی سرا گوشئے بوجی دور بوگ ءَ گندیت۔ آ روچی بچک گوشگا ات کہ دنیا ءَ چش نہ انت۔ اگاں سانگ کئیت، گڑا سجہیں تک ءُ پہناتاں چارگ ءُ تپاسگ باں۔ آئی ءِ ٹک ءُ نسب چون انت، لوگ ءِ ماحول چون انت، نندگ ءُ پادآہگی چون انت، نشہ کن نہ کن، دزی کن نہ کن، زناکاری کن نہ کن، تبے چون انت، منی چک ءِ تب ءَ گوں آئی ءِ تب دپ وارت کہ نہ، دو پہ دو ہمراہ باں، تر ءُ تاب کناں، آ دگہ گپاں بل، بلے ہمے گپ بلائیں عیبے گوشگا ات۔ سور دو بالاد ءِ یکجا کنگ نہ انت، بلکیں دو زندگی ءِ تب ءُ مزاج ءِ ہمراہداری ءِ نام انت۔ بلے ما اے چیزاں نہ چاریں۔ انچو کہ چک ءِ نان در کئیت، ما آئی ءِ سرا مشانیں ءُ وتی ذمہ واری ءَ چہ آسودگ بیں۔ انچو گوشئے کہ یک بوجاہے اچ مئے کوپگاں چہ ایر ات۔ ءُ پدا کہ ہرچی بیت، اے بوجا دو بوجا بیت ءُ پت ءِ کوپگاں ایر بیت۔ بلے داں آ وہدی پت ءِ کوپگ گوں آ کوپگ نہ باں۔ پمیشکا زوت پت وہل تریت ءُ مرگ آماچ بیت۔ اصل ءَ ما کار ءَ پیسر نہ سوچیں ءُ پدا رندا کہ کار ہراب باں، نوں نندیں ہٹڑے کشیں۔ بلے اے سجگ ءَ زندگی ءِ گواچن ءُ آئی ءِ بے کساسیں جہتاں کہ انسان ءِ وسا چہ ڈن ءُ ابرم ءِ دزگیریاں۔ زی گزوئی ہوٹل ءِ دپ ءَ شہدوست ءِ بچک، کئے بوت نامے، شریں وشیں نامے، دل ءَ شتگ گرکیں۔ اے بہتاور مرچاں انچیں نام پر کناں کہ اگاں دل ءَ کاہاں دپ ءَ نیاہاں، اگاں دپ ءَ کاہاں گڑا دل ءَ نیاہاں۔ بلوچی وشیں وشیں نام استاں، بلے انگہ ڈنی نامانی دمب ءَ کپتگاں۔ آ نامانی توکا زاناں چے وشی است؟ منی انگہ گنتریں کہ مئے دابیں دابہانی دپ ءَ نیاہاں۔ ہئو، ہئو، ہمدان۔ آئی ءَ پژمردگیں کندگے جت ءُ وتی راستیں دست ءِ ماتی لنکک ءُ کاسگ چٹ زرتاں۔ چہ برزا جہلا ہاران ءَ کچکانی چم ءِ گج ساپ کتاں۔ ہمدا، ہمدا بکتینے، ہمدا ایں۔ بلے منی ہیال ءَ اے قرآنی نامے، پرچا کہ آئی ءِ پت عربستان ءَ بوتگ۔ ہئو، آ یکوئی ہمدان ءِ گپاں گیر آرگا ات۔ آ زی ہمے گوشگا ات کہ ابرم انسان ءِ وتی دستا انت۔ اگاں انسان بلوٹیت، وتی ابرم ءَ وت مٹات کن۔ نوں دنیا ءَ دیمروئی کتگ۔ ہرچ ہرابی ءَ قسمت ءُ ابرم ءِ سرا ملڈ یا ہدا ءَ میاربار مکن۔ ہرچ کارے کہ ہراب بیت، ہدا یا قسمت بدنام انت۔ ہدا ءَ انچو لکتگ، قسمت ءَ مان بوتگ۔ باریں دگہ چے چے گوشگا ات۔ مردنی من آئی ءِ گپاناں گیشیں دلگوش نہ دات کہ منی وسا چہ ڈن اتاں کہ آ وانندگیں بچکے ءُ ما دہکانکار۔ اصلا امیتان زمیندارے ات، بلے وتارا زمیندار نہ، بلکیں دہکانکارے گوشت۔ آئی ءَ ہما زمانگ ءَ دو تبک ونتگ ات کہ مدام گوشتے، مئے زمانگ ءِ دوئیں تبک انوگیں ہشت ءِ بروبر انت۔ آہانی گشاد ءَ ما گپت نہ کنیں۔ گوشنت کہ سائنس ونتگے، نوں ہمے سائنس باریں چی یے، مئیگی کارے نہ ایں ابا۔ مئے زمانگ ءَ سائنس نہ بوتگ۔ بلے راست، من آئی ءِ گپ گوش بداشتیناں، باریں دگہ چے چے گوشتگ ات ئے۔ مرچی منی سرا کہ کپتگ، نوں آئی ءِ گپانی ارزشت دیما پیداک انت۔ ما گوشتگ، آ بلکیں انچو بکواس کن، باز ونتگے، بلکیں سرگ ءِ رئیس انت۔ نوں بلے آئی ءِ گپاں من شر دلگوش کناں۔ ہمیش اِنت نا، دانکہ مئے سرا مہ کپیت، دانکہ مئے دمبل مہ سچیت، مارا آس ءِ سما نہ بیت۔ بلے چون؟ دانکہ دمبل ءَ آس مہ کپیت، ترا چون سما بیت کہ آس تئی دمبل ءَ اِنت؟ ابا گاڑی اتکگ۔ امیتان نشتگ ءُ گوں وتا رپٹگا ات کہ شیہک اتک ءُ گاڑی ءِ آہگ ءِ حال دات۔ اوں، شر، شر اِنت۔ امیتان اوپار کشان ءَ پاد اتک ءُ دیم پہ اوتمان ءِ گاڑی ءَ شت۔ بلے گاڑی ءِ کرا سر بوگ ءَ پیسر چیزے ہیال کنان ءَ بے رہے کت۔ لوگ ءَ ات، وتی وتاس ءِ لانک ءَ کت ءُ پدا دیم پہ گاڑی ءَ شت۔ گاڑی جل ءُ جولان جنان ءُ پروشان ءَ داں مگرب کزا ءَ جمپگ ءِ بازار ءَ سر بوت۔ تچک ءَ دیم پہ ماہین ءِ لوگ ءَ شت ءُ لوگ ءِ دپ ءَ داشت۔ چا وہد ءَ ماہین ءِ ترو ءُ دوسکی چہ آسکی بیٹ ءَ واتر اتکگ اتنت۔ پت ءِ بان ءِ پترگ ءَ ماہین ءَ جت پوہانکے ءُ چو مرگے ءِ چونکی ءَ پت ءِ بگلاں پترت۔ چو کہ شاہین ءِ ترس ءَ چونکی وتی مات ءِ بانزل ءَ چیر بزنڈیت۔ ابا، منی بابل، بالاچ ءَ وتی دامن پولنگ کت۔ نوں من ادا نشت نہ کناں، منا وتی ہمراہی ءَ بر گوں۔ بالاچ ءَ آسکی بینٹ ءِ بدکرداریں جنین چکے ءَ گوں آروس کتگ کہ آ چہ دگہ میتگے ءَ اتکگاں ءُ جنکوں سپرتگے۔ تو وت بگوش، من چشیں اپوگ ءَ گوں چہ پیم یکجاہ بہ باں؟ تو وش بئے کہ تئی لاڑیں جنک ءِ اپوگ یک بدکردارے بہ بیت؟ منی چک، تو پریشان مہ بو۔ منی باسک ءَ انگہ اینچو آٹی مان اِنت کہ وتی جند ءِ ہون ءَ پالینت بہ کن۔ آئی ءَ ماہین ءِ دل چت ءُ لاپا دات ءُ پدا شت ءُ دیمی گوں آمنہ ءَ کت ءُ گوشتی کہ اگاں ترا چک مہ بوتیں ءُ تئی ترو ءُ مردماں گوں تو انچش بکتیں، تئی دل ءَ چے گوستگ ات؟ شمارا شمئے نوکیں نشار مراد بات۔ من وتی جنک ءَ وتی ہمراہی ءَ برگا آں۔ مرچی پنچ روچ اِنت کہ شما چہ ماہین ءَ آئی ءِ مرد چیر داتگ۔ چے چک نہ بوگ ءِ سزا ہمیش اِنت؟ شما زانت کن ات کہ پہ جنے ءَ آئی ءِ مرد چینچو ارزشت داریت۔ شما زانت کن ات کہ اے پنچیں روچ آئی ءَ چہ پیم گوازینتگاں ءُ آئی ءِ سرا چونیں قیامت اتکگ۔ چے جن ایوکا پہ چک ءِ واستا گرگ بیت؟ سور دو دلانی، دو روحانی یکجا بوگ ءِ نام اِنت۔ دو زندگی ءِ یکجا سفر کنگ ءِ نام اِنت۔ درد ءُ دورانی شریدار کنگ ءِ نام اِنت۔ تو ءِ مات ءَ بالاچ پیداک کتگ، تو آ کندری ءَ ہوں دیستگ، بلے نوں تو آئی ءَ دیست کن ئے؟ انچیں جاور ءُ جیڑہ ہستاں کہ مرد ءُ جن ءَ ابید دگہ کساں گوں گوشگ نہ باں۔ داں ماتاں ہم۔ بلے منی اے گپاں ہوں یات بکن۔ یک روچے کئیت، منی گپ رودیت ءُ چنکو ناڑ کشیت، گڑا آ روچ ءِ پشومانی کار نہ داں۔ تکے کہ چہ دپا در اتک ءُ ہاکاں کپت، پدا چنگ ءُ دپا کنگ نہ بیت۔ امیتان ءَ چیزے چہ وتا ءُ چیزے چہ ہمدان ءِ گپاں ہوار کت ءُ جتاں ءُ پدا در اتک۔ آئی ءَ نادراہیں دلمراد ہوں نچارت ءُ چہ لوگ ءَ در کپان ءَ آمنہ ءَ را گوشتی کہ بالاچ ءَ اگاں منی جنک پکار بیت، گڑا منی لوگ ءَ بئیت۔ آئی کہ دگہ سنٹ جہان ءَ نیست اِنت کہ منی بالی تئی جنک ءِ دمبا بہ کپیت۔ تئی جنک ءَ چہ شرتریں نشارے منا رستگ۔ آئی ءِ روح ءُ دم ءُ زبان ءِ شیرکنی ءَ چشیں ہزار ماہین بہا اِنت۔ جنے تو بیدے بالی ءِ رضا ءَ روگا ئے، بلے منی گپ ءَ شر گوش دار، ترا دوبارہ اے لوگ ءَ جاگہ نہ بیت۔ آمنہ ءَ ماہین ءِ پت ٹوک ءُ شگان جت ءُ پدا دیم گوں ماہین ءَ کت ءُ گوشت۔ بلے ماہین ءِ پسو ءَ پیسر امیتان ءَ دیم گوں آمنہ ءَ کت۔ بژن کہ تو جنینے ئے، اگاں نہ من گوں تو انچو کتگ ات چو کہ علی ءَ گوں کاپراں نہ کتگ۔ آئی ءَ ماہین گپ ءَ وار نہ دات۔ آئی ءِ ہرد ءُ پتینکے زرتاں ءُ چہ لوگ ءَ در اتک۔ ہرچ وہد ءَ انسان دپ ءَ سک چرپ ءُ شیرکن بوت، گڑا بزان کہ آ دل ءَ سک زہر ءُ تہل اِنت۔ ہرچ وہد ءَ انسان دپ ءَ زہر ءُ تہل بوت، گڑا بزان کہ آ دل ءَ چرپ ءُ شیرکن اِنت۔ انچائیں گپ ءُ تران ءَ ما مدام ہمے گپ ءَ اشکنیں، اڑے اے دپ کہبگے، ایشی ءِ دل ءَ ہچ مان نیست۔ ءُ پدا اے ہم اشکنگ بیت کہ اڑے ایشی ءِ زبان ءَ بچار۔ خان آباد ءَ گوشے منی روگن چرپ کتگ، بلے کارانی گہینوک ہمے دپ کہبگ اِنت۔ امیتان سک جذباتی ات۔ آئی ءَ گاڑی ءِ دروازگ انچو زراب ءَ بند کت کہ اوتمان ءِ دل ءِ رگ ءُ ریشگاں توار کت۔ اوتمان رہگ گپتگ ات ءُ امیتان راہ ءَ گوں وتا لبجان ات۔ گاڑی ڈل ءُ ڈوکاں جنان ءُ پروشان ات۔ دور جاگہے اوشتاتاں، پرچا کہ امیتان آپ دست ءَ بے وار کتگ ات۔ امیتان اشتاپ اشتاپی ءَ گزانی پشت ءَ شتگ ات ءُ اوتمان گاڑی ءِ توک ءَ نشتگ ات ءُ برے وتی بروتاں مرزگ ءُ برے پہ زور کلگ ءِ نیمون ءَ سر ءَ جہل ءُ برز کنگ ءُ شیشگ ءِ تہا پشت ءِ سیٹ ءَ نشتگیں ماہین ءَ دزنگاہی چارگ ءِ جہد کنگ ءَ ات۔ بلے تہاری ءِ سبب ءَ آ پشت ءَ ہچ دیست کنگ ءَ نہ ات۔ ماہین وتی ہیالانی توکا گار و بیگواہ، برے کجام دنیا ءَ شتگ ات کہ اوبینگ بوتگ ات، اناگت ءَ جہ سرت۔ پت، پت کج انت؟ آئی ءَ گوں اشتاپی ہوتمان جست کت۔ تو واب بوتگ ئے منی ہیال ءَ۔ ہوتمان ءَ کمے گیشتر گوں آئی ءِ گپ جنگ ءِ نیمون ءَ آ جست کت و وتی گردن یکپارگی آئی ءِ نیمگ ءَ تاب دات۔ اناں، ماہین ءَ بس ہمینچو پسو دات۔ گڑا تو چون نہ زان ئے کہ تئی پت کجا شتگ؟ آئی ءَ پدا گپ پلیس دات۔ بلے تنا وہدے امیتان چہ آپ دست ءَ پیک بوتگ ات، وٹے گپتگ ات و آنجگ ءَ بندان و شاکاران ءَ واتر پیداک ات۔ آئی ءِ سر بوگ و گاڑی ءِ نندگ ءَ پد رہ گپتاں۔ اے کہبہ مادریں زمانگ عجب ہنر و ہیلہ سازیت۔ انوں تو بچار ووٹ نزیک باں۔ ہمے وزیر پدا میدان ءَ مئے لوگ ءَ کاہنت و سواساں سرا کننت۔ انچو وازمندگ باں کہ گوشئے ما آہاں لاپ دیگا ایں۔ بلے ووٹ زورنت و رواں۔ پدا گردنش ہشک باں کہ اے نیمگ ءَ چک بجناں۔ اے کشکا بچار، اگاں لاپ پریں جنینے تئی گاڑی ءَ سوار بہ بیت، آئی ءَ چک کپیت و بوتگ اوں انچو باز رندا۔ ہئو میر، تو راست گوشئے۔ ہوتمان ءَ گاڑی ءِ گیر زوت زوت ءَ مٹ کنان ءَ گوشت، داں گاڑی ءِ رپتار مہ پرشیت، پرچا کہ دیما برزگ و چوٹ یکجاہ پیداک اتاں۔ بلے مئے دوا ہمیش انت، ما انگہ ہمیشاں وتی ووٹاں دئیں کہ مارا بل ایت کہ ما بزگ و عذاب ایں، بلے شما برو ایت وتی تگاراں پر بکن ایت۔ چوشیں ابا چمجہلیں مردم ہچ زانگش نیست۔ اگاں تو شریں کارے بکن ئے، ملک ءَ دیمروئی بدیئے، گڑا تئی نام بیت، تو وژنام بئے۔ تو سجہیں زراں زورئے و وتی کنے چیرا کن ئے۔ جنوزامانی پنڈ تئی لاپ ءَ، چورہانی پنڈ تئی لاپ ءَ، مسیتانی زر تئی جن ءِ پندولیاں، قبرستان و مردگانی کپنانی زر ترا گوناں، اسکول و اسپتالانی زر ترا گوناں، آپ ءِ لین ءِ زر ترا گوناں۔ مارا ہنچوکیں ٹیلیفونے نیست کہ مردم یکے ءِ حالا بگیت۔ آنگو ڈنی ملکاں گوشی موبائل در اتکگ کہ ہر جاگہ روئے کیسگا کنی و برے گوں۔ راستاں، حاکم کہ دز بیت، گڑا آسر ہمے وڑ بیت۔ گندے ایشاں یک وزیرے ءِ گوش بناں چار چمپل بجتیں، پدا مجال نہ ات کہ کسے ءَ چشیں کارے بکتیں۔ جنوک کئے انت؟ کسے ہست کہ ہمے کار ءَ کت بکن؟ بلے اے رندی اوتمان ءَ ہچ پسو نہ دات و وتی تک ایر برتاں و ہاموش بوت، پرچا کہ آ گپ ءَ دراج کش دیگ نہ لوٹگا ات و لوگ ہوں نزیک بوتگ اتاں۔ شپ ہوں بے وہد ات و گاڑی ءِ شیشگ ہوں پچ اتاں۔ شپ ءِ توار دور پرشیت۔ آ شپ ءَ بے وہد میتگ ءَ سر بوتگ اتاں و آہاں شام ہم کت نہ کت، انچو ہمشام ءَ وپتاں۔ روانیں۔ پہ بلوچی وشیں شعر و شاعری یا آزمانک و نبشتہ ءِ گوشدارگ و چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔